یہ ہیں مسٹر فقیرو ڈوہدی، جو اپنے خطے میں اپنے خالص دودھ کی وجہ سے بہت مقبول ہیں۔ ان کی ایک خوبی ہے کہ وہ کبھی بھی اپنے گاہکوں کو دودھ نہیں دیتے جب تک وہ اپنی مقبول ترین جگہ کی زیارت نہ کر لیں۔ ان کا ماننا ہے کہ جتنا ضروری دودھ کو گاڑھا کرنا ہے، اس سے کئی گنا ضروری اسے ٹھنڈا رکھنا بھی ہے۔ جی ہاں، یہی ہے وہ گولڈن پلیس جس کی حاضری دیے بغیر فقیرو ڈوہدی کبھی بھی اپنے کام کا آغاز نہیں کرتے۔ آ یار آ، تیݙی حاضری وی ݙیوݨی پئے ویسی۔ ہاں یار، 10 کلو دے وچ 5 کلو پاݨی، کشا نہیں کریندا۔ ہاں۔ ہاں، پاݨی اڄ ٹھڈا ہے، ملدا اڄ کھیر نہ خراب تھی۔ ہاں، بالکل۔ ہاں وے ݙودھی بھراوا، ہاں وے ݙودھی بھراوا۔ تیݙی ہمسائی کوں تاں رڄائے سے، تیکوں وی رڄاوݨا پئے ویسی، وزن برابر تھی ویسی۔ بندہ کوئی ݙیہدا تے کائنی کھڑا۔ خدا پاک تے ݙیہدا کھڑے۔ خدا پاک آ تیکوں حساب ݙیسوں۔ آپیں آخرت حساب ݙیسوں پئے۔ ݙودھی بھراوا، ݙودھی بھراوا، ݙودھی بھراوا، ݙودھی بھراوا، ݙودھی بھراوا۔ اوئے مولیا، اے کیا کریندا پئیں؟ اے کھیر کوں ٹھڈا کریندے پئے ہیں ابا، ٹھڈا، ٹھڈا۔ ٹھڈا کریندا پئیں، توں پاݨی سٹیندا کھڑیں، بے ایمانی کریندا کھڑیں۔ پاݨی کائنی سٹیندے پئے۔ مولیا، اساں کجھ سکھوں ہا تہاݙے کولوں۔ ڳالھ تیݙی صحیح ہے، توں ڳالھ کوں سمجھ۔ اے جیڑھا گھاٹا کھیر ہوندے نا، اے نقصان ݙیندے۔ اور اے جیڑھا نا پیٹ خراب تھی ویندے، موشن لڳ ویندے۔ ڳالھ کوں سمجھ، اے کھیر گھاٹا نہیں ہووݨا چاہیدا۔ ہک توں پاݨی سٹیندا کھڑیں، ولا اتوں تبصرے ݙیندیں۔ چاچا، توں اپݨے آپ کوں ٹھیک کر، توں ونڄ۔ خدا دا ناں من، ٹل ونڄ، اپݨا کم کر، اپݨا کم۔ وݙے توں نیک پڑا کے آ ڳئے، ونڄو، اپݨا کم کرو۔ مرشد، مہمان گھر بھالا کیتی ٻیٹھن، چھپر لے جاندا، مولی کائنی آیا ݙودھی۔ ہاں، مولی اوسی تاں انہاں دی چاہ بݨسی۔ چاہ ایویں بݨسی۔ چھپر لائے سی، اپݨے ڈیلی وقت ٹائم تے آ ویندے، اڄ پتہ نہیں کی بیماری تھی۔ ادھا گھنٹہ اتھے لیٹ تھی آیا۔ میکوں لڳدے انہاں ٹائر نہ پنچر تھی ڳیا ہووے۔ ٹائر دا پتہ کائنی، کوئی راستے تبلیغ شروع کر ݙیندے کہیں کہیں ویلے۔ راستے چ ٻہہ تبلیغ شروع کر ݙتی ہووے۔ ہاں، اے پتہ کائنی لوک گاہک ایندے بھالے چن، گھندے ݙساں کھیر ٻیا گھندے ہی کنے۔ ہن تے مولی جی، ہݨ مولی کیا؟ اللہ انہاں کوں ہدایت ݙیوے۔ ٻئے اچھا ٻئے آ ویندے، بھالا گھنݨ ایویں تے نہیں سمجھ ہوندے۔ او آ ڳئے، آ ڳئے، چھرا مولی آ ڳئے۔ ہاں، ݙودھی آ ڳئے، اٹھی۔ اٹھی۔ کھڑ وے چاچا ݙودھیا، کھڑی، کھڑی۔ وے ݙودھیا، کھڑی ݙودھیا۔ کھڑ وے، کھڑ۔ کھڑ وے ݙودھیا، کھڑ۔ کھڑ وے ݙودھیا۔ ݙودھیا۔ اے چھپر نہیں، کھڑ وے ݙودھیا۔ کھیر ݙتی ونڄ۔ کھیر ݙتی ونڄ۔ اے ݙودھیا، کھڑ وے ڳلے۔ کھڑ وے۔ ݙودھیا۔ اے مولیا، خدا تیری ہدایت ݙیوے ساکوں۔ بس ٹھیک، بریک تے مار کم از کم، بریکاں فیل ہن۔ بریکاں فیل کائنی چاچا، کجھ پیسے ݙیندے ہیوے کائنا، کیویں بریکاں بݨواؤں؟ کیسے بݨوا سڳدے؟ بریکاں جو ہوون تاں بس کیویں سݨدا۔ اے ݙودھیا، گھنٹہ تھی ڳیا بس بھالے ٻیٹھے آ۔ مہمان ذرا بھالا کیتے، میں چاہ سن بݨاوݨی۔ چاچا، میں تاں کھڑا ہی نہیں۔ کائنی، کیویں کھڑا؟ جیڑھا کھیر ݙیندے، جیڑھا کھیر ݙیندے، ٻالیں کوں موشن لڳ پوندے۔ روز اساں اتھاں ٻالیں نرنی والا سیرپ گھن گھن میں تاں خوار ہاں۔ ٻالیں کوں موشن لڳے پن، ڈھڈے درد ہے۔ کہیں تے ڈھڈے درد۔ چاچا، خالص ترین کھیر ہوندے، بہترین کھیر ہوندے، تساں پتہ نہیں کیاں پی۔ اوئے چاچا، ٻال تاں نہیں پچا سڳوں، ساکوں آپ کوں موشن لڳے ودن۔ توبہ، توبہ۔ کھیر تیرا ٹھیک کائنی ہوندا۔ ہݨ ساری حالت ݙٹھی۔ اے جو کھیر ماشاءاللہ جیڑھا مانجھا کھیر بݨیندا کھڑی۔ اساں ݙیکھ، بھرا سکدا سکدا ویندے۔ آ پہلوان بݨے کھڑے ہن تیرا کھیر پی پی۔ چاچا، اے کھیر بالکل بہترین ہوندے، زبردست ہوندے، گھاٹا ہوندے۔ تہاکوں پتہ نہیں کیویں نہیں لڳدا۔ پیسے دی توں ٹینشن نہ گھدی کر، مولوی صاحب۔ پیسے اساں تیکوں انشاءاللہ چاولیں تے۔ میں صرف 2 مہینے دیر ہے بس۔ 2، 3 مہینے دے بعد چاولیں دی بار جیلے اساں چاہیندے پئے۔ چاچا، میں ولا پچھوں ݙیوݨے ہوندن، میں آخر جتھوں کھیر چاہینداں، انہیں کوں تے ݙیوݨے ہوندن۔ اے پاݨی تے کائنی چلدا۔ میں اچھا، اڄ تیری کھیر۔ چاچا، توں ٹینشن نہ گھدی کر یار، کھیر دی توں ٹینشن نہ گھدی کر۔ تساں پیسے ݙیسو تے پچھے میں کھیر ݙیساں، میں نہیں ݙیساں۔ میں ݙیسوں، اچھا، 5 تاریخ تک ݙے ݙیسوں، بس، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے، ہݨ اتنا نال تاریخ میرے بھرا ݙسا ݙتی ہے نا، ہݨ ایں تاریخ دے پیسے تیکوں مل ویسن، کیونکہ ایں جو منہ چوں ڳالھ کیتی ہے، او کݙیں غلط نہیں تھئی۔ آئندہ تساں نہ ݙتا پیسے ایں تاریخ کوں، میں تہاکوں کھیر بالکل کائنا ݙیساں۔ مولوی صاحب، مولوی صاحب، ایں تاریخ کوں ہی ملسی، ایں تاریخ کوں ملسی۔ ٹھیک ہے ہݨ۔ میرے پیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور دیکھ کتنا گھاٹا کھیر، ماشاءاللہ۔ واہ۔ کھیر گھاٹا، منجھ دا کھیر، منجھ دا۔ ڳلے ݙے گا کھیر لسی، میکوں لسی ݙسدی ہے۔ ساری بو ہے۔ اساں دے پیسے نہیں۔ تہاکوں کھیر ہک ݙیویجے ولا۔ نہیں، نہیں، مولوی صاحب، تہاݙا جیہاں کھیر میں سمجھو، اے کیا سݙیندن کھیر کوں؟ ماکھی۔ شہد دی، ہاں، ماکھی۔ ماکھی سٹی ودے۔ ماکھی کرتا۔ بالکل، بالکل۔ اچھا، بھر، بھر، پورا کلو ݙے۔ کلو تھی ڳیا۔ اے کائنی، کلو سٹ، تھوڑا گھٹائی کھڑا۔ تھوڑا جیہا زیادہ ہی پا چھوڑیا کر۔ ہاں، ٹھیک۔ ٹھیک ہے۔ پیسے کوں مل ویسن نا؟ ہاں، 5 تاریخ کوں مل ویسن نا، میں نہ ݙیساں تے اے میرا بھرا آن ݙیسی، ہوندے پیا گھر۔ میں نہ تے کھیر نہ ݙیساں، بھائی ہاں، ݙیسوں تیکوں ݙیسوں۔ اگر میں گھر نہ ہوواں نا، تے ایندا نمبر ہیوے پیا نا۔ ہاں، ٹھیک ہے۔ ایندا رابطہ کرنا، اے تجوری دی چابی ویسے ہی کنے ہوندی۔ میرے کول پرچی ہے، پر میں لکھدا آندا ہے، پرچی ہے۔ اچھا، اساں ݙوہائیں نہ گھاٹا سر ابا بیٹھا ہو، کو سارے کنے۔ بس، بس، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مولوی صاحب، ٹھیک ہے۔ ہاں۔ 5 تاریخ یاد رکھ۔ توں تسلی رکھ، 5 تاریخ کوں انشاءاللہ۔ ہاں، ہاں۔ جل، جل، اچھا، ہو جانا ہے۔ اے وت مہمان پتہ نہیں کیݙو ترٹن۔ اساں آپ کنے چاہ نہ پیتی، مہمان آ ڳئے۔ چودھری ݙو اندا ہے، پتہ نہیں کیڑھلے اندے۔ ذرا بھالا گھندے، اللہ کریسی آ ویسی، اڳے تاں آ ویندے ایں ٹائم۔ چلو آ ویندے، اللہ خیر کرے۔ او چاچا ݙودھیا، کھڑی کھڑی ہیں، کھیر ݙتی ونڄی۔ السلام علیکم مولوی صاحب۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ مولوی، کھیر کیویں ݙیندا ودیں؟ چاچا، کھیر ہے 120 روپے کلو۔ مہانگا کیویں ݙیندا ودا؟ چاچا، منجھ دا خالص کھیر ہے، اس واسطے۔ پر توں او مولوی نیویں جیڑھا اوݙی وار پاݨی سٹیندا کھڑا میں، کھیر ٹھڈا پیا تھیندے۔ کیڑھا چاچا؟ خالص جیڑھا توں چائی ودیں۔ بھلیا ہیں کیویں؟ بھل ڳئی کیا ہے؟ میں ݙسیندا وستی کوں توں کھیر کوئی گھنسی وی نہ تیرے کولوں۔ چاچا، کیڑھا؟ چاچا، ڳالھ سݨ، کتھاں نہیں چاہیے میکوں؟ میں ݙٹھے اتھاں نہر تے پاݨی سٹیندا کھڑا میں۔ اچھا، چاچا، میݙی ڳالھ سݨ، تسلی دے نال ݙساویں کہیں کوں نہ، تیکوں کھیر مفت ݙینداں۔ 2 کلو کھیر ݙے مفت، میں نہ آکھساں۔ میں آکھساں ہی۔ دادا بادشاہ وی آکھیں کہیں کوں نہ، تیکوں کھیر ݙینداں۔ اچھا، ݙے، ݙے، 2 کلو کھیر ݙے۔ ہاں، کھیر۔ چلا۔ میں کہیں کوں نہ آکھساں، نہ آکھساں۔ بسم اللہ، بسم اللہ۔ ٻئی قطری سٹ نال میں آکھساں۔ ہاں، ہاں۔ بس، بس، برے، اڄ اے آکھیں کہیں کوں نہ، کہیں کوں نہ آکھساں، اڄ مہمان چسا چاوݨا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے جے لوگ ہی ساکوں مل ڳئے یار۔ اے دے وچ۔